سلام كبرات تخاتاتل تمدبي نايلو معنت مدبي كمزي أبزارسن أبزي فيديو تكاتاتلو زلهم يكون استفلالي مدبات حيزولكم متيالله اسكا بزعبا ناي أدوني حونا كمون قفعي أب إثيوبيا أب لعلي أرثوذكس كريستيان بمخانم تراي زقبر زلو قفعتات كم دما أب نيجيريا بزحات كريستياني أطولو خمزلو سمعنا نخونا إذن كالن كوني نايلو معنت مدبي اسكا بزعبا ناي أدوني حونا أب موداتا كأربالكم قدميو جن اسكا بزعبا كريستيان زوت زلو حبريتاتات كريستيان حواتنا يقفعو خمزلون بزعبو كنزارب قدمنا ابتنا إثيوبيا زقتلو زلو مباليجن اسكا زي أحد صار نسمعنا شي محاونا أوان قتلوا خم صنحون أبزح جس عاد ما ببزحي قتلوا خم دلون ننوي أوان كقلة صنح له أبزي إذا حلف سمون دما بريزيدنت نهاجر يو إس دونالد ترامب دما أمناتو تروس تبعه لجسوا سوشيال ميديا دما كم زغبل تزاري بقوله ننوي زبالة أوان من قصنا نيجيريا نكريستيان نقدحن أي كألن زخوني يكون حاجز أسيستانس أي نام نيجيريا زغين نبرة كانوا قارص أو كم نخيل كقلة كله نسوت راجع كونه وتهدراو سجومتون أو شيء نيجيرياون كوسط كم زخيلون نجيرو مالتي نقدر زوج ألوجن دحرتي نافريكا تزهافت متسلم سبت بايلو تسوع دانغوته ريفاينري ناتو 7 مليون لتر كونه دما نتي أم نيجيريا ديلي زدلي طلبات أماليس لعليك خيط سلزي جمري مالتي مودات هارئتوناتكم تقدفوا ننوي حمتات أم نيجيريا مسلم تقتلت أمنت ننوي حمت قتلوا صاني حمام كريستيان تقتلت أمنت ننوي حمت قتلوا صاني حمام التعزيز جرم نجرجن أبز حلفة تعادوا حرصت أوش ناي ساوث أفريقيا تقتلهم دحر موبال نتعز خونا أسايلم كوهابهم مخانون كاب ساوث أفريقيا أنا أمريكان خدون تفقدوا مالتيو أبز ساعات الزجن كريستيان نغنى دحين زبل مسمست ما وتهدراو سجمتي أوش نيجيريا كوسات كم زخيل بريزيدنتنا يو إس أفريقيا مالتيو إذا ما لدما من البات نتينا دانغوتي 7 مليون لترس ندادا أب حدا ما عندي زود له نعوت الواتات كحدروا لكم زخيل سلز فرح يخون كالوري إيتون دحر لكم كا بوتاكم أنت كنت قد فليتوا له بزغون بتعمي زحزنك أب نيجيريا زقتلو زلو كريستيان حواتنا زقابير أملاخ منكس سمياتي وارسم فتحي أب نيجيريا زقتلو زلو كريستيان حواتنا مالتي بحفشخا أب كله علامات زقتلو زلو حواتنا أب عدنا زي عليتنت ناي هايمانوت جلمله نيونو بولو عيدلينا نيو عليتاوي ناي نخون بهايمانوت ود هايمانوت اي نباس ناي كالو سب هايمانوت نخبر انبل اذن ود خمسن نخياتي خبراتي خوا اسكا اب إثيوبيا زغاطم زلو دما نرايو بتعمي زحزنكا بزحاتي خواتنا كريستيان بمخانوم طراي يقتلوا ورزاندات يرو اندمي تو يقلوان تو اندمي اره تو بنات تو እናት ያለች እኮ እዛ ናት ልቀቀኝ ልከ እዚ ኣብ ኢትዮጵያ ዝካየድ ዘሎን ብመልክዕ ድራማ ገይሮም ሰሪሖሞ በጃኻ ናኡ ኸይድ ሓወይ ማዓረይ በጃኻ ቆትሉ ኸያም ኢልዎ ማለት እዩ ኣደይ ወላዲተይከ ኢሉ ናበዲዩ እንዳጉየ ኸይድ ኣሎ ትሓውና ወይኔ ታዲዩ ረይዋ ህጅ በቃ ክርስቲያን በመሆና ጥራይ ተሰግድ ስለዘላ ጸሎት ትገብር ስለዘላ ይቀትላሉ ታለኝ የሚል ሁሉ መግደል እንደሚችል የሚያረጋግጠው እኛን በመግደል የክርስቲያኖችን ሐቅ በጣም ይዘህዝነከ እንኳን ትልልቆቹን ህፃናትን አንቆ በመግደል ጀግንነት የሚመስላቸው ሰዎችን አይደል ረይዋ አዲቱ ቀትላ ጸኒሐቱ ማለት እዩ በሐፈሻ ግን ህፃውንት ቆልዑ ኸይተረፊዮም بتيتن بمحناقن بخاران زحردوهم زلو اب ارسي زبحال بوتا ارسي زون اب إثيوبيا مالتي بزحات كريستيان قتيلهم بتعمي زحزن نبحق اذا حزنك بك از عليتنا تقال بتعمي حما لك إذا دراما زي أبي تبي بساعات إذا تكايز زلا بفلك أبزي أرسي زبهال زون مالتي أرسي زون بزحات تقاون تقوليهم تقاتلهم حدا حاونا حجي نزي فيديو ويكانتي كوميونيتي سلا زي متن يكون نمبر حدا قال عمسكنا يماني تأجرو قريت أما حجي بسنكتي زقاتلهم تيت جرم قاتلهم هاريممو مجمرتات تيت جرم هاريممو بدحري كبراتها حكمنا نداغوي وسيدمو كدحن واغنا يكالون تأجرو هتصان قلعي هتصان قلعه ود 10 ገለ መልዓመት ህፃን ቆልዓ ካው በቃ ክትከውን ስለዘይ ካለት እነ ህይወቱን ሓደጋ ስለዝኾነ ቆሪጾማ በጣም ይሐዝነካ ረዮ መጽኻቲ ንዑን ቀትሎ
يحزن معتبو بتيخو سيدوا مالتي بتعمي زحزنك كريستيان بمخانم ترايم زقطوا زلو كريستيان بمخانم سغابير املاح منسى سمياتي وارسم ناي بحق بتعمي زحزنك دمصخن كونه مغبئنا اب ارسي زبحال بوتايو ارسي زون بتعمي زحزن بزحات يم زقطوا زلو بزحات ريوم كم تريوم زلخم هتصاونت قلعو ابوتات عبيتي اربتوت يحزن ناي بحق سغابير املاح منسى سمياتي وارسم فتحي بحقي ناي بحق يحزن በሌላ የሞት ዜና ነው ተመልሼ የመጣሁትኝ እዛው አርሲ ላይ ነው አሁን አርሲ ላይ በአቦምሳ ወረዳ ላይ ምን እንደተፈጠረ ገልጬላችሁ ነበር ትላንትና በ24 6 ሰዎች ተገለው ነበር ከስድስቱም የአምስቱ አስከሬን ተገኝቶ ነበር ነገርያችሁ ነበር የአንዱ አስከሬን እስካሁን ድረስ አልተገኘም ታዲያ ተቃቲሎም ናይ ሐሙሽተ ተረኺቡ ማለት ይخبرات ህዋት ናይተ ሐደግን እቲ አስከሬን ክርከባ ይካለ ናይተም ሐሙሽተ ጥራይ ተረኺቡ በዛኑ ዕለት 3 ሰዎችም ተወስዶ ነበር አንዳቸው እጅኻ ሰለስተ ተወስዶም ነበር ባልና ሚስት ሲሆኑ አንደኛው ደግሞ ጎረቤታቸው የነበረ ሰው ነው እነዛ ባልና ሚስቶች ዛሬ ከሰዓት በኋላ ተገለው ምሽት በአቦምሳ ሆስፒታል ሬሳቸው ገብቷል ነገ በጣም ይዘሐዝን እቶም ክልተ ሰብአይን ሰበይትን ተቃቲሎም ቶም ኣብ ስክሪን ዝራህሞም ወይ ካብቲ ካቨር ኣብቲ ታምብሌት ዘሎ ንሶምም ሰብአይን ሰበይትን ተቃቲሎም ናብ ዝኸምጾም ደስ ስለ ዘይበለኒ خبرات ይፋት ኣብቲ ታምብሌት ግን ኣለኩም በጣም ይሐዝን እቲ ሳልሳይ ካ ጎረቤቶም ይነሩ መድኃኔዓለም ቤተክርስቲያን ላይ ይቀበራል ታዲያ የሚያሳዝነው እነኚህ አይደለም ከጋዶ ቀበሌ ተሰደው ወጥተው አቦምሳ ላይ የሚገኙት አቦምሳ ላይ የራሳቸውን እርሻ ሳይሆን የወታደሮችን የሚሊሻዎችን እርሻ ለማረስ ነበር ተገደው ኑ ማረስ አለባችሁ ተብሎ ተወሰዱት በተወሰዱበት ነው እንግዲህ አምስቱ ወዲያውኑ ሬሳቸው ተገኘው አንዱ ግን ተፋው ሶስቱ ደግሞ ተወስደው ነበር ከሶስቱ አሁን ሁለቱ መሞታቸው ተሰምቷል ባልና ሚስት ናቸው ሬሳቸው አቦምሳ ሆስፒታል ይገኛል እግዚአብሔር ነፍሳቸውን በቅዱሳን ጎን ያኑርልን ግን ኦርቶዶክሳውያን ሁሌ የሐዘን ዜማ ማሰማት የሐዘን ዜና መናገር ይከፋል ፍትህ ብቻ ሳይሆን መፍትሄም ጭምር ማሰብ ያለብን ይመስለኛል ቸርቆይ በእናታችሁ አትግደሉ አንዴ ብቻ እናትን ሊያትሽ አንድ በጃሁም አይተቆቶለኒ ሐንሳባ ደወላዲቴ ክሪያ ይዝብል ዘለም ይቶል በላት እናት በእናታችሁ አትግደሉ በእናታችሁ በጃሁም አይተቆቶለኒ በጃሁም ቢያንስ በቃ ካለ ትረፍ ቻው ክብላ ነደ ወላዲቴ በጃሁም አይተቆቶለኒ እንዳበለ ቀቲሎሞ ባይዘወይ ዝ ድራማ ስራህ ዘሎ ሐቂ ኣብ ኢትዮጵያ ዝካይድ ዘሎ ይخبرات ይዋል ክርስቲያን በመሆኖም ጥራይም ዘቆተሉ ዘሎ ማዕርኽ እንደዚዩ ኣብ ኢትዮጵያ ህዝቢ ሓሲሩ ዘሎ خبرات ይዋት እዛ ዓሌትነት ኣብ ዓድና ንኸይኣቱ ኩላህና ክንጉስጉስ ይግብእና እዩ ዓሌትነት ትበሃል ፎኽ ንብሎ ክንጽይኖ ይግብእና እዩ አባታችን ሆይ በሰማያት የምትኖር ስምህ ይቀደስ መንግሥትህ ትምጣ ጸሎት እንዳገበሩ በቃ ይቆተሉሎ ከም ስርዓት ጸሎት እንዳገበሩ በቃ እጁር ላይ በጣም ይዘሐዝን ረኺቦሞ አንደበት ከየት እየመጣ ነው ከቤተ ክርስቲያን እየመጣው ነው ስምማ ካበ መጽኻ ስም ካመኒ ከቤተ ክርስቲያን ይመጽ ዘለኹ ይሎ ወልደ ሚካኤል ከየት እየመጣ ነው ወልደ ሚካኤል ይባሃል ካበ መጽኻ ይብለሉ ከቅዳሴ እየመጣው የሆነ በቅዳሴ ነው ካብ ቅዳሴ ይመጽ ዘለኹ ናይም ታዲኻ ቅዳሴ ተበርከ የማን የተርጣሪ አንበርከ خبلሉ ግደሉት እባክህን በእናት ወንድም እባክህን ተሎ ኢሎም በጃሃ ወሐወይ ማዓሪ በጃሃ እኔ ብዙ ቅዳልኝ ገና እባክህን አትግደለኝ በእናት በጃሃ ብዙ ሕልሚ ብዙ ራእለን በጃሃ ይተقتለኒ በወላዲትካ በጃሃ ይተقتለኒ አትግደለኝ በእናት በዲኻ ልምነካ ኣለኹ በዲኻ ወላዲትካ በጃሃ ይተقتለኒ ቀቲሎሞ በጣም ይዘሐዝነካ ረዮም በቃ ዚያ ልክዕ ትካይድ ዘላ ኢትዮጵያ ዚያ በቃ በመልክዕ ድራማ ምጽሞት ሪያሊቲ ግን በቃ ዚ ዘሎ በቃ በጣም ይሐዝን ረዮ ማዕተው ብትኽ ረዮ በቃ በስማ አባ እንዴ ብዙኾነ ዛ አርሲ ኣብ ኦሮሞ ክልል ይخبرات ይዋት ኣብ ኦሮሞይ ንሶምም ካበቃ ዝቆትልዎም ዘለው ንሶምም ዝቆትልዎም ዘለው ነቶም ክርስቲያን ስቃይዞን እንዴ ስንጣራ ለሞተው ስናለቅስ ለቆመው ስንፈራ ምነው ግን ዝም አሉን እንደዚህ ነፍስ ዞን ጮኸን ስንጣራ አባ እረኛ ማለት ግን የእውነት እንዲህ ነው ወይ አንዱ አበክ ስጠፋ እሷን ለመፈለግ ይሰደድ የለም ወይ ታዲያ ምነው ረሱን ታዲያ ምነው ተውን ደማችን ሲቀዳ እንደዚህ ቦይ ለወይ አባ
ሰው ተሰደደ ከሀገር ከመንደሩ ሬሳ በዛበት ተጨነቀ አፈሩ አራ አባየት ኖት ምን ነው ወጣ ብለው ቃል አይናገሩ ወይስ ጸሎት ላይ ኖት ከእግዚአብሔር ጋር እየተነጋገሩ እንደዛ ከሆነ አባ አይደብቁን ምን አለን እግዚአብሔሩ አባ እኔ ግን የምለው ክርስቲያን ከሞተ ከጠፋ ከሀገሩ አስቀዳሽ ከሌለ ከተዘጋ ደብሩ የርሶ ቅድስና የርሶ ጳጳስና ብቻውን ምን ሊያረግ ማንን ነው የሚመሩ አባ በተወለድንበት ባደግንበት አገር መኖር ካልሆነልን በቃ እንሰደድ እንደ ወላጅ አልባ ዘመድ እንደሌለው ባዳ ይዘንልን አባ ፍትህ በአርሲ ዞን እየተገደሉ ላሉ ክርስቲያኖች بتعمي زحزنكا فتح نبوللهم كبراتيات كريستيان بمهانم ترايم زقتلو زلو እግዚአብሔር አምላክ መንግስተ ሰማያት የዋርሶም ነቶም ዘለና ድማ ብጸጉ የምብረና ፈጣሪ አገልገልቱ ይግበረና ፈጣሪ በአይን ምሕረቱ ኻይጠምተና ፈጣሪ ታይባሃል ኮይኑ ክብራትዋት ብጣዕሚ ዝሐዝን ናይ በሐቂ ግን ኣብ ኢትዮጵያ ዝካየድ ዘሎ ግፍዒ እዚ በቃ በብዝሒ ኣብ ቲክቶክ ሪኢኹም ትኾኑ ኢኹም ኣብ አርሲ ዝበሃል ዞኒ ብዙሓት ዝቕተሉ ዘሎ ብዙሓት ጻውንት ቆልዑ ብዙሓት ኣብቲ ቤተ ክርስቲያን እግዚአብሔር አምላክ ይቅራ ይበለና ኣብ ጸሎትና ንዘክሮም ክብራትዋት በጃኹም ፍትሕ ከአንበለሎም ዓለም ህዝሪ አስቀጥያ ተብሎ ለሓንቲ ክትገብር ኣይትኽእልና ብጣዕሚ ዝሐዝን ብዙኾነ ናብ ናይ አዶናይ ክንከይድካ አዶናይ አጋጢሞ ዘሎ ክብራትዋት ብጣዕሚ ዝገርመካ ናይ በሐቂ እንታይ ትዕላሞም እንታይ ትጸገሞም ኣነ አይደኖ በቃ ማለት አይደኖ እንዴ ንምንታዮም كمرت يدليهم موديهم عيدليون إيش بايس نشت نايب حكي بتعمي جاري من زولان نايب حكي بتعمي جاري من زولان أبي لبزيت أنهم بتعمي زجر مكان با تمارسي كنت ميتن سمانة نيرا نايت أقوال كم زتري وازل لهم من أربعة رأيكم تولي أب ساعة زي أدوناي لعلي كلتا 140 يغريتا نايتا قال 180 نيرو تمالي ناي ادوناي حاونا خال على خلتا 100 شح نيرو اب ساعه زي كلتا 140 شح يزلو ناي ادوناي كوس خايدا اي كالن بقى كم تزدل اي وسخن يزلو نايتا حفتنا يوتي خا تمالي 180 نيرو 180 شح نيرو بقى 10 تጨሚሩ 10 ተወሲኹ ሓዲሩ خا حجي اب ساعه زي لعل 193 كين اوريدي ناي 10 شح ገላይ ፍልልዮም ዘሎ ከይዳ አርኪባቶ اتتصقم كانتاي جيروم حج خبراتيوات بتعمي زغرمه كانتاي تعلامهم I don't know انا كردني كالن بقى اب ساعه زي عطيمولو اتفوت عطيمو دمصسي نخاي تقبر بقى حساب يابيكا بقى حج ግን እንታይ جيروم አለው መስይልኩም ክብራቸዋት በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ እንታይ جيروم አለው نتي نايفوت ب$10 ني يقريتها ب$10 بر ويكا ب$50 بر كم تمرت جيرومو ب$10 ويكا ب$50 كم تمرت جيرومو لو ناي بحق بتعامي زحزنك حساب كا 5 ريو زلهم يا ابيكا بقى يا ابي كتقلال ل5 ابي جيرومو يا بناص ازنبر حجي بغنزب جيرومو ريو بقى بتيلي بر جيركا ب10 بر ب50 بر እንዳመረጽካ ተብል ትመርጽ መጀመርታ ግን ኖርማሊ ነር በቃ ኖርማል በነጻ ቦት ክትገብር ትኽል ቁጥር ቴሌፎን ካጥራይ እንዳተኻ ማለት እዩ ኣብ ሰዓት እዚ ግን በገንዘብ ገይሮም መخبራት ይሆን ረዮ እቲ ኩነታት ጋይስ እንግዲህ እንደምታዩት ቮቲንግ ገብታችሁ ቮት ለማየትም ሆነ ቮት ለማድረግ በነጻ ቀርቷል ወይ 20 ብር ትከፍላላችሁ ወይ 50 ብር ከፍላችሁ ነው ቮት ማድረግ ወይ ማየት የምትችሉት مدنقت زينة كسب حزب نزعلنا رفوت كاب حزقن أوشت عدل لهم 10 قرشي بتلي بر بمخفال أو رجل لهم لله $3 بمخفال خوينون يوم بتعمي لنا رجل لله نزحفتناون كبراتيوات دمصي كنوا نزحفتناون دمص እንዳኾንኩም ማለትዩ ሰሊና ትበሃል ድምጽ ኾንዋ ነዘሓፍትናው ያው አማራጭ ይልናይ ሶ ላአተኹም ቮት ከመን ኣብ ቲክቶክ መርሃዊት ቡና ትበሃላላ ንዓውን እንዳኸድኩም ቮት ግበርዋ ድምጽ ኾንዋ ኣዝያ ንፍዕቲ ኣብ ጎረና ቡን ገለመለ እንዳሸጠት ያ ምስጓላ ምስጻን ውላዳ ትናበርሞ ንዓውን ፕሊስ ድምጽ ኾንዋ ያኹም ክብራትዋ ከመን ዳናይ ካ ንዳናይ ሓውናውን ድምጽ ኾንዋ ያኹም ክብራትዋ
تفلتيهم لأخاتم تأمامين يزود الدرزيل ودادر لهم إننا best emerging tiktoker إنانينا best emerging tiktoker category إنانينا إننا vote مقبارهم قتصلوا كنسعرني إننا زود الدرزي so لك عادي حزل vote قباروا لي thank you so much almost بتشعن تشحي 300-400 كابي إننا نمرح لنا حزلنا خدك عادي فوتيكم إياه بزغنا أدوناي بساعات زي تجري كيدلو تجري أتيلو أوريدي تا أير تبجي سانيرا أب أير كم تسألون بعلو حبيرنا نيرو أتي لينك دما أمناي أدوناي حاونا لكم أبتي تيك توك ناتو أدوناي لكم أتيهم أبتي بايو ناتو لكم تلين أبا أتيهم فوت كتقبرو تخليهم بجاهم فوت نقبرو دمت نخنو أدوناي كسعر الله بحالي أنا خبراتي هات أدوناي سي كسعر الله بحالي مهنياتو أدوناي مجمرتا أب عدهاون كتنبر كم تخيل يريكا كاب كندا يو أبز عرب عزيزين عدو أتيو لعل السوق أخو براتي فات حدا سب confidence كله خمزلو بكارسة أمانة كله كخمزلو أتك عندها سبي حجزي خبراتي فات أدونايكا كجرمكم عالتين يكونن نسمي من عالتين نابجلنا تيوم منبر عالتين يكونن أدوناي عالتين يكونن لتم بعتي ديشابو يزحجزهم تجاري يكونن كبراتي فات الصم تم كونيلهم تم سواتيهم ناتو I don't know أنا أتشديهم ولا كمنتي أنا أيتردن ويسي سلزقون أولو ديهم I don't know بخون أنا جرسي قبرو له أتي أنا أتنت حفتنا خمو نظام سوات زيهم حجزهم الله نخلوت سوات نحجز كا كتابة عزلو من السين سلازي تاع ماكينات عشلمات نعرضنا يكوها بالله بحالي كمون أبنت بتعمل نفعات اللوكو بعد ماستر أبنت حجي أزينو في نفعات اللو بزحت جن الله كم زين عام سلات تصالح ما يجانا زي كونس حوها حوة الكاتد اللي بقى أب ساعات زغانا بعليتنا بقلني مأتيهم ما زلوا زاقود داي مالتي بر كم زغام زقبرو أنا تردي إني يري زم حدا خلته قرب تقراوي دو قلم تبلون نحرها لهم بليسات أنكو عليهم مسعرة أمود داتهم نقبري لنيرة زي أخم تمت سلا تردتني لا واحد جيب بعلم أرونا يسقيلي زلا سابزا ساعات زيا بقى بسرحي أنا قعوات بمبال أرونا يسقيلي زلا كمون هزبي بقى ناب هزبي قديفو بقى أنا سي فقرنا هزب قالنا بقى كاوز عبسي باللين لعلي تما كناس فقري عبيني لي كم تم عساتك يزقسقسو زلو أي قسقس النسو كمان كو قسقس يقبو قرس لازغون خويني أنا سمعنا أنا أدوناي قرس لازغون خويني سمعنا امبر كو قسقس يقبا نيرو كال سرحو على عند قبرسي كو قسقس يقبا نيرو فوت قبرو أي ترسعو قبل يقبا نيرو بحافش أقل أمنت أبحواتو سلاز قبريو أبانا نحناون فوت قبرو ندابلنا عسرتك زي نقسقسو لنا كم زعوات رقت أنياد بغن عنا نحر تخيدو تسرح بغن عنا نحر تخيدو أبقد ما أملاك كم زعوات رقت أنياد بنا هزب دمتي تعويتي أدوناي بنا هزب دمتي أدوناي تعويتي سعيري أدوناي زخوانا نقرتها زي قرم كم تعمل جمرتها تتقصل نابناي سيفو وسيدوما أنا عنتا كاليتي موادادرتو يوتي مالتي أبو خيدوم مراتو وادو قلن دابل زي كون انتا إذ بحال جيرو سيفو بدحري خا اتناي فوت قلن بعلو قلت أمتما بلمو حنسابي عطوو حنساب بناي تيلي برندا خفل كحم 10 أرشدو 5 برندا خفل كادو جيرمو ري وحجي إذن من تايب ناتا حجي ري ونشفا لو وسخالو ناي أدونا انتا خوين زي وسخ زلو تاي كوين إذا كله فيديو ندا سرحت قالكو قد محجي عي توسخلان نايوتي ولا حنتي أنا ولا تتعوت أنا تسأقم يبلين قن حاونا خعوات اللو سلازبال كيمبر نساون نفعتي أخو براتي وات ولا حنتي تسألنا تايكون نزازارب النازلو نساها ما نفعت حاكت عايش حما أنصبون أب انترفيو أي تزاربت نفعتي عدني غيانا حما أنصبون ويكا أشمور نقر قال أي تزاربت أنا يسمعهون زحالة نتاليو تحبرون ندخليهم سيفي نتا قداي كم قال يروا مالتي بزيادة جن أدوناي حاونا نخسر بليس دمت نخلنا هنا أبتناتو ندا أتناخا نمراتو خلهنا بر أب ساعات زي بعسرة بر جرام ولو ويكا بحمسة بر جركا بتلبر تخفض كفيل كاتر جرام ما نحركم مخين دا عسرة حمسة دوات أنا دام بعلنا تاماكينا زين شلو منتم سؤال أتاماكينا كو بنا هزب بك أتجزء الله مالتي نسمع ولا حنت خي جبر ويكا عادي مم كامل جمرتهم وجبروا جبا
ካብ መጀመርታ ጾታ ክጻወቱን ከለው ከምኡ ገብሮ ግባ بزغنا تامستير أنا عاي كم زمثلني إن حرت جاجي فتاري قرب للي أدوناي كعوت هيدو لينالو كم زايد تصبين أدوناي كدمي زمت أي مسألة من نيرو نصهم زحاري وام سبات نيرم كموتي يوم يلوم ستتصبي وام كعوت يوم ويكا كسعري يوم يلوم زحاسبهم ناتهم تيم نيرم ناتهم تيم ناتهم جروب علو كم زمثلني ويكا سباتي كسوخ سعري لهم يمحاسبهم نيرم نأدوناي تقلال لا يتصبي وام نيرم كم زمثلني نأدوناي يتصبي وام حجي أدوناي كعوتي دليت يقولهم من نعي كم زمثلن دليت يقولهم نغي عوت بدخون أنت إبهان داعورو نسمك كم زي قط أمن داعورو شت أران داعور يوم كالسب كم زعوت كجورو سفتون زلوا نعي كم زمثلن يفت أري قرا يبلا لين حرز جاج هالي تزاي كينو لمن تاي عصرتك جي حساب جنزب جورو حساب جلمله زي فير كينو نعي سمعنا بكا زي فير أيقونن ويكا كان مجمرتا زي أقول دايزيا كم هو جبرو أي جبانير بجنزب جبرو أي جبانير كان عنا عندها نيرون كان مجمرتا إذا رام لعلتي شلمات اليوم زقتو زلوا بزخانة زي جيجايم زجبرو زلوا تكايدا كان عنا زلوا أي تمثلنا أنا بزيادة زجابي راملا خمس أروني حاونا يخون أبساعة زي أبتقرأ أتيلو بتقرأ ركبوا حواتنا خا دمتوهن وأنا حاوهم تسفاي جبر مساهم كينو دمتوهن نخبل فيديوهات كسرح مالتي انتي كنبلينا خبراتيوات ادوناي سعر ادوناي يشنف البولو ادوناي سعر بولو خبراتيوات ادوناي نخ سعر كا فلهنا نحجزو ابغنو نخون اي باقي انسي لعل ادوناي نا بقى تጫني انا بዛ ጉዳይ ሞኻ መሊሶም ካሲ በቃ አርሲኖ ምና ናይ ባቂ አብህል ኸትዮ ምና ታዝጎበርዋ ምዝናይ ሴፉዶ ገለመለ ብጣዕሚ ፌር አይኮነን በቃ ናዶናይ ሓውናሲ ፌር አይኮነን يعمصو زلو خويني نعي سمعني زلو بزياره لعلي ادوناينا حنا نጭنا زلنا دحان تسفا نقبر بقنعنا ندحر كيدم كم زعوات انا رغصኛ بقنعنا ندحر كيدم بخونه ነገር ምጭውርባር ተዘይገረም እስጋቢራ አምላኽ ምስ አዶናይ ሓውና ይኹን ናይሎ ማዓንቲ መደበይ ከምዚ ዝመስል ፕሊስ ኩላህና ድምጽ ንኹና አይንረስዒና ኣብ ሰዓት ዝኻፍ ላይ ኣብ ትግራይ ዘለኹም ኣሕዋትና ይመጻኩም ስለዘሎ ኣጁኻ በልዎ ዋ ድምጽ ኹኑ ሓውኹም حاونا ينخلهنا دمتون هنو نبرنا بعليتنا بوليتيكاني متيوم حاونا بقوري نزاتا إبهال زقو عزات أنيحو بزوخنا رحان فتقار مسيوخن نايلو ما عنت مدبي كم زي مثل كبرات شوات بخالي تحسو بخالي مدب كسابنا الرهب سلام وسناي تشاو